نہیں کر سکتی ہے۔ پھر کالج میں آنے کے بعد ان کو اور بہت سے ایسے مسائل ہیں جو سامنا کرنا پڑتا ہے، انہیں ٹیچنگ اسٹاف کی طرف سے ہوتا ہے۔ ہمارے بہت سے بلوچستان کے ایسے کالجز ہیں جہاں پہ ابھی بھی ٹیچنگ اسٹاف کمپلیٹ نہیں ہے، اور اگر سبجیکٹ وائز دیکھا جائے تو ہر سبجیکٹ کی ضرورت کو کہیں پہ بھی پورا نہیں کیا گیا ہے۔ اور اس پالیسی پہ تو خاص طور پہ ہی توجہ کی بھی ضرورت ہے کہ وہاں پہ پورا اسٹاف، پورا عملہ، ایون کہ اکثر تو ایسے کالجز بھی ہیں جہاں پرنسپلز بھی نہیں ہیں۔ اگر بات کریں آپ اس ٹائم چمن کی بات کریں، آپ قلات کی بات کریں، آپ مچھ کی طرف چلے جائیں یا کسی بھی طرف دیکھیں، انٹیریئر میں اگر جاتے ہیں تو بہت سے ایسے مسائل ہیں جو آپ کے انتظار میں ہیں۔ وہاں تو ٹیچنگ اسٹاف بھی موجود نہیں ہے۔ مارننگ میں بوائز کالجز ہوتے ہیں، انہی کالجز میں پھر سیکنڈ ٹائم جو ہے گرلز کلاسز ہوتی ہیں جہاں پڑھایا جاتا ہے، اور ان لوگوں کو سائنس اسٹوڈنٹس جیسے اگر سائنس پڑھ رہے ہیں تو ان کو ٹیچنگ اسٹاف میسر نہیں ہوتا ہے، اور اس کے لیے جو ہے خاص توجہ دینی ہوگی، ان کے مسائل کو حل کرنا ہوگا۔ اور یہی وہ سارے مسائل۔ جی، باز جوان، باز تئی گپ دپا شاد با، یک فون ہے، مرکے فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، جی سر۔ جی واجہ، وش اتکے مراگش واجہ۔ وشنام بات ہے سر۔ ہاں واجہ تو کفایت اللہ شہ خاران۔ ہاں جی واجہ، تو چے گوشے لوٹے؟ واجہ وتی نام پدا بگوش۔ کفایت اللہ۔ سر۔ جی کفایت اللہ، چے گوشے مروچی مراگشا؟ خاران، کفایت اللہ شہ خاران سر۔ جی۔ ہلو۔ ہاں، ہلو۔ من وتی بس بگوش، بگوش، تک چتر گوشگی۔ من وتی دوئیں گوارانا پی ٹی وی بولان ءَ آئیگ ءَ اور آغا جان ءَ وشات گوشی سر۔ وش گوشی، وش۔ جی۔ سر جی، گپ ایش انت کہ چونکہ آغا جان گپ جتے انت تو کہ منی گوار انت جتے، اے چنچیں چیزے تو جنی آدم ءِ تعلیم، اے ہمے مقصد براس اور اے فرض انت کہ اے چیزا مقصد بیاری تعلیم ءَ ہمے بلوچستان اے ٹیم ءَ تا خواتین ءِ حساب ءَ تا تعلیم ءَ باز پشتا انت۔ اے چہ درست بئیگ ءَ کنیں کہ بلوچستان ءِ یعنی پیت انت۔ مروچی تو ہمے دل ءَ گوشیت، ہمے دل باز ءَ گوشیت کہ چونکہ ہمے گوارا گو کہ منی براس یکے ڈاکٹر اے، یکے پروفیسر اے، مئے گوار ءِ جند انت، ہمہ چیز تو خوش وتی گوار ءِ ہمے لفظاں ہمے دل ہمینکا خوش۔ یعنی ہما مزید ہمینکا تو گوشن کہ ہمے نیاڑی اے، یعنی کہ بیت خواتین اے کہ یعنی سینیٹر بیتیں یا اسمبلی ءَ بوشتی، یعنی اے چیز ءَ بی کہ تاکہ ہمے بلوچ قوم، بلوچ راج ءِ نام زندگ بی کہ بلوچ قوم، بلوچ راج واقعی یک قوم اے، زندگیں قوم اے۔ جی واجہ۔ تو مروچی یعنی ہما انچیں چیز زندگاں کہ اسکول، یعنی اسکول انت کہ یک زاگے کہ تعلیم حاصل کن کہ گڑا پدا بھی کالج ءَ روت سر۔ جی۔ مروچی روچانی تہا ہمے اسکولانی تہا تو مثلاً نشان دئیگ ءَ، کارانی تہا انچیں اسکول است انت، آوانی تہا بس بستگ انت، کارانی تہا انچیں اسکول است انت کہ آوانی تہا گلہ ایر انت، گدامانی جاگہ، یعنی گلہ اسکولانی تہا ایر انت کہ چچی وجہ، سیاسی مسئلہانی وجہ، اے انچیں چیزے میرانی دستا انت، سردارانی دستا انت، یعنی ہمے میر سردار، ہمے سیاسی مسئلہانی باید جی۔ یک غریب کہ شیشاں تعلیم حاصل کن، کہ شدہ کہ تعلیم حاصل کن، آ پد روتی کالج ءَ کن۔ کہ ہر کالج ءَ تعلیم حاصل بہ بیت۔ دوارے دومی ایش کہ غربت، غربت چیزے فرض کن، اول من کہ من تعلیم یافتہ ہوں کہ موتی کہ کوئی سہارا نیست، کمائی لوگ نیست، من مزید دیما وانت نہ کنی، نہ گنجائش نہیں، اگر من بوانی تو نی کسا کمائی لوگ نیست۔ تو یہ چیز خاطر استاد اگر آ جاگہ کہ استاد آ جاگہ شاگرد۔